ڪيمسٽريء جو تاريخي پس منظر، ڪلاس نائون، باب پهريون، انٽروڊڪشن ٽو ڪيمسٽري. البيروني سائنسدان، جنهن کي پيار مان وديا ساگر يعني علم جو سمنڊ سمجهيو وڃي ٿو، هن مختلف مادن جون گهاٽايون معلوم ڪيون. رابرٽ بائل، جنهن کي ڪيمسٽريء جو ابو سمجهيو وڃي ٿو، هن گئسن جا قاعدا ۽ قانون ڏنا. ان کان پوء جي بليڪ سائنسدان ڪاربان ڊاء آڪسائيڊ دريافت ڪئي، جنهن جو فارمولو آهي CO2. شيلي سائنسدان ڪلورين گئس دريافت ڪئي. ڪلورين جي معنيٰ آهي سائي. ڪيونڊش سائنسدان هائيڊروجن گئس دريافت ڪئي. وڌيڪ معلومات لاء سبسڪرائيب ڪندا.